Bonjour les filles, bonjour tout le monde, j'espère que vous allez bien. Je suis très contente d'être avec vous aujourd'hui avec cette nouvelle vidéo. Aujourd'hui, on va faire une autre vidéo sur machine Toyota. Pareil, comme je vous ai montré la dernière fois, je vous ai parlé de les cartes comme ça, de les cartes qui ont ce petit dessin. Donc ce petit dessin là, on peut le faire aussi sans le jacquard. C'est-à-dire on le fait, mais pas avec un seul fil. Voilà, un seul fil. On fait la densité 6, comme je l'ai dit la dernière fois. J'ai mis le bouton là sur le E. Cela sera descendu là, on descend cela. Et ce petit et la carte, on le met pareil comme on le place comme la dernière fois. On le place ici sur le tri rouge. Comme ça, le dessin il sera bien centré. Voilà. Voilà, moi j'ai travaillé un petit peu. Et après, bon, on va travailler ensemble. On va finir le reste ensemble. Comme je vous dis, juste ça sur le E et ça sur le 6. Et ça, le 6, E. On lâche le bouton et le triangle, celle de milieu. Voilà, tout ce qu'on peut faire. Et on commence avec le jersey. Et après, on sélectionne et on commence à travailler tranquille. Ça, les petites pièces comme on l'a fait la dernière fois. Les petites pièces, c'est là, on ne le met pas. Ça, c'est pour les petits, pour d'autres choses. Voilà, les vidéos que j'ai fait, que je l'ai fait la dernière fois, on a fait ça, mais cette fois-ci, on va le faire sans. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الأخوات كي راكم دايرين؟ الإخوان وسي شراهم معنا إن شاء الله، كي راكم دايرين؟ إن شاء الله بخير وفي أحسن الأحوال وفي صحة جيدة إن شاء الله بإذن الله تعالى البنات. وبغيت الأخت دخلت معايا في الخاص، قالت لك لازم ديري لي الغرزة هذه اللي هدرت عليها في الفيديو اللي سابق، هدرت عليها قالت لي درتي وما بصح ما شفناهاش ما نقدروش نخدموها. قلت لازم ديري عليها فيديو، يعني هذا الفيديو تاع نعاونها عليها، ولكن سهله بزاف اختي ان شاء الله تكوني بخير. هذه سهله بزاف هذه الغرزه. هذه نبداو بالجرزي كما بدينا المره اللي فاتت بالجرزي، ومن بعد نديروا الكارطه كما قلت لكم المره اللي فاتت. نبداو غير منا نديروا الكارطه هنايا في هذا المكان هكا، نبلعوها هكذا، بلعوها هكذا البنات، شفتوا هكذا نبلعوها كيما راهي هكا. ها هوين البلايص تاعها نبلعوها كيما هكا، ندخلوها في الماشينه ونبلعوها كيما هكا، خاطرش هكذا باش تفوت ما تحصلش. هذه هي العيار على 6. هذا البطونه هنايا، هذيك البطونه اللي وريتها لكم المره اللي فاتت، غير كيف هذه نخلوها تهود. هنايا نديرو هنا باغ نديرو هنا، هذه نبدلوها نديرو الاو. شوفوا الاو راه هنايا ماركي او. هذه هذا البطونه هنا وين نديروها هنا او. هذا مكان العيار قلنا عليه 6. العيار توجور العيار نبدا نديرو على 6 5.5، يعني هذا باش يخدم لنا هذا الغرز هذا، خاطر شكون نديرو مرخوف بزاف يطيحوا لنا العيون. هذوك لي بياس هذوك اللي درناهم باش درنا المره اللي فاتت قلعتهم ما يسربوناش اليوم، هذوك قلعتهم. ها هما ونخدموا عادي. خدموا عادي يعني ما كاش حتى مشكل هكذا.
ساهل ساهل، نقدروا يعني نخدموا شا بغينا في هذا الغرز هذو. يعني ساهلين، دابا نقلعو نشوفوا كيفاش خرج. شوفوا خرج شباب بزاف. يعني هذه هي الغرزه تاعها، تاع الكارطه بلا كارطه بلا جاكار، يعني غير الكارطه وحدها تخرج لنا هذا الزواق هذا شباب بزاف. شفتوا فوالا تلبس على هذا الجنب، تلبس على هذا الجنب، كون نديروها على هذا الجنب يبان لنا غير كيما جارزي هكذا. شوفي هاد الجهه منها شوف كي تبان دايره، ولكن تلبس على هذا الجنب. هذه هي شباب بزاف. هي نديرو غرزه واحده اخرى، كارطه واحده اخرى، يعني نركب معكم الكارطه الاولى هكذاك باش تشوفوها كيفاش ركبتها، كيفاش ركبتها البنات هكذا. يعني البنات الاسئله يبقاو مطروحين. شوفوا نقلعها هذه مثلا، نقلعها هكذا هكذا. هذو هما اللي ركبوا بهم الخرطه، بزاف تعرفوهم هذو كاينين يجوا مع الماشينات. الكارطه من نقلعوها كيما هكا، ندركو وندورو، ندركو وندورو ونقلعو. كارطه سهله هذه، يعني هذو البنات المبتدئات كاين اللي راهم يبداو، وان شاء الله يعني يكون عليهم ساهل. نسيو هذه البنات، شوفوا هذا تمشي ولا لا مع هذا الاخرى، مع هذا الغرزه هذه، نشوفوا هذا تمشي ولا لا. دروك ندير الاخرى تاعي الكارطه، هنايا حرصوا باش ديروها في الوسط، يعني هنا يكونوا حارسين باش ديروها في الوسط هكا، ديروها متعادله مع اختها هكذا باش تخدم لكم. لخاطر شكون ما ديروهاش متعادله، خطرات انايا ماما انايا من نجي نركبها خطرات بعض المرات نركبها هكذا هكذا تركب، خطرات تركب لنا هكا عوجه شويه. لازم نركبوها مليحه وفو بيان لا مونتي، فو با لا ترو peut pas la monter tordue. Si on le monte tordu, elle travaille pas. Voilà, ça on clipse la carte de ce côté, la gauche, et après c'est la droite. On rentre ça d'abord, et après on fait ça. On rentre la deuxième côté, et après on le fait ça. Voilà, très très facile. Et après quand on commence à travailler, on met ça à côté de traits verts, comme la dernière, tout à l'heure la dernière fois, je vous ai montré cela, c'est rouge. On commence ici dans le rouge. Voilà, on commence ici. Celui-là il est vert, on commence dans le vert, pour que le dessin monte droit. Le dessin il monte entier, pas de droit, il monte entier. Voilà, c'est ça en fait. Je vais commencer avec vous le petit motif. J'espère que ça va marcher. Je vais mettre
je vais mettre le jersey. Je vais faire un peu de jersey et après on recommence ensemble le petit motif ensemble. Attendez, je vais chercher un petit truc. Voilà. On met poilissière et après on monte. Aujourd'hui je sais pas ce que j'ai avec ma caméra, donc elle va pas y aller où ce que je veux. Donc elle va où est-ce qu'elle veut, elle. C'est elle qu'elle commande aujourd'hui, bon c'est pas grave. Donc on fait un peu de jersey et après on commence un autre motif. Voilà, ça c'est le jersey normal comme tout le monde ils le font. 2 secondes, je vais descendre un peu la caméra. Regarde, ça c'est le jersey normal. Comme je vous ai montré la carte, bon, le montage de la carte, c'est ça que je vous ai montré. Et maintenant, on va faire la carte. Il est déjà enclenché, il est au milieu. Triangle de milieu, ici. Et ça, on lâche ça dans le C, ici. Parce qu'il y a un C et un O. Donc, on le met dans le C. La densité 6. Et là, je vais mettre le E par contre. C'est ça, faut pas oublier. Si on ne met pas le E, on ne travaille pas, on ne peut pas travailler. Donc le E. Voilà. Donc on va se mettre à ce côté. On fait ça. Et après on met un rang vers la gauche. Quand on fait un rang vers la gauche, on fait ça, on déclenche la carte, on met ça aussi, et voilà, on met ça vers le E, et ça on déclenche, on le met dans le C, et là on fait le premier trait, le premier rang. Voilà. Et après, et là, les mailles sont déclenchées, et là on commence à travailler. Si on travaille toujours avec la carte, ça le jacquard, on nous donne des petits motifs, on nous donne des petits dessins qui sortent. Ils sortent comme la carte, mais celui-là il sort pas trop fort, celui-là il est pas trop, on voit pas trop bien. Celui-là on le voit pas trop bien, mais quand on lève le truc, ça va nous faire un truc à peu près comme l'autre. Juste comme je vous dis, la carte toute seule, quand on met la carte toute seule, ça le jacquard, c'est-à-dire quand on met un seul fil, on peut travailler avec la carte de ce côté, E. Quand on met le jacquard, on travaille dans le T. Et quand on travaille dans le jersey, on met PL. Et avec ça aussi, avec ces deux pièces là, comme je vous ai montré la dernière fois, c'est PL pareil. Voilà. C'est très facile. Et c'est pas du tout difficile. Voilà. Donc si on le laisse
vous laisse cela, bouton là, si vous le laissez, toutes les aiguilles commencent à rester clenchées. Nous, ce qu'on fait quand on fait le jersey, on le lève, voilà, tout de suite, et après ça sort, ça revient au jersey. Quand on finit, bien sûr, on fait la carte. Et celle-là, là, ce petit bouton là, ça sert, celle-là par exemple, celle-là, quand on fait ça par exemple, regardez, quand on fait ça travaille pas. Je pense, parce que je suis pas sûre. Non, je suis pas sûre. Non. Non, celle-là, normalement, elle ne travaille pas quand on fait ça, quand on met dans le truc. Mais celle-là, elle travaille, je sais pas pourquoi. Bon, c'est pas... Ah, voilà. Quand on le met dans le 1, il marche pas. Là, si on veut faire un autre motif, par exemple, un autre motif très facile, ça nous donne... Attendez, je vous montre. On laisse. Voilà. Cela, c'est un autre motif, mais c'est manuel, comme les autres machines manuelles. Voilà, ça c'est manuel, on peut le faire manuellement. Ça c'est manuel, regardez. Ça on peut le faire aussi très facile, mais bon, c'est avec la main quoi. Mais voilà, ça c'est à la main. Et là on le fait, moi je le fais sans compter, mais quand on veut faire quelque chose de bien, donc on compte. Parce que là, regarde, moi j'ai ici 4, 3. هذا الغرزة هذه غرزة الذبان، هذا غرزة الذبان كيما نقولوا هنا الذبان. هذه نديروها غير باليد، شوفوا هذه ندير غير باليد، يعني نقدروا نديروها غير باليد. سهلة بزاف. هذه غير باليد، يعني نديرو زوج لا، ثلاثة لا. حنايا نحسبوا مثلا، نحسبوا كيما بغينا. هنا مثلا نديرو نخلو 4، نخلو 4 ونديرو وحدة هكذا. شحال الساعة؟ واي سي بون. فهم هذا الكارطة. هنا نديرو 4 مثلا، نخلو 4 ونديرو 4 سطور. نهودوهم، نديرو سطرين. دروك هنايا نجو في وسطهم، مثلا نجيبو هنايا نديرو في وسطهم، نخلو 4 كما خلينا هنايا، نخلو 4. ولا نخلو مثلا حنا نحسبو، لازم نحسبو باش هكذا يجو هذه في وسط هذه، خاطرش هنايا درت غير كيما قلتي ما حسبتش. شوفي هنا درت وحده فوق وحده، درت ما حسبش يعني. ولكن من تبغوا ديروهم نتوما يعني في تريكو، في حاجه شابه، ولا هنا هذا غير شانتيون. من بغيتو ديروهم في حاجه واحده اخرى، في حاجه كبيره ولا حاجه تريكو ولا حاجه، المهم حسبوا، ديروا 3 4 ولا 5 نتوما ما بغيتو. هو المهم يجوا 5 هكذاك باش يعطينا الوسطانيه تخدم لنا. فوالا هكذا. هما شوف مثلا نخلي 5 ونطلع واحده هكذا. من نرجع فاني نطلع الوسطانيه، نطلع الوسطانيه 5 هكذا.
طلع الوسطانيه. هكذاك من نجي راجعه مثلا، انا غير مهم غير اني نجرب معاكم. هذا غير البنات اللي عندهم الماشينات اللي ما همش يعني الماشينات اللي ما عندهمش مثلا الكوارض ولا حاجه، نجمو نديرو بهم في حوايج. هذه هنايا هنا اللي خليت 5 هنايا، شتو اللي خليت 5. ندير الوسطانيه هكذا، ندير الوسطانيه هكذا، وندير في 4 سطور هكذا. ندير هذا شويه هكا تحت هكذا باه يبانو، وندير وسطانيه هكذا. هذو البنات اللي ما عندهمش مثلا، اللي عندهم ماشينه تاع جهه واحده ويبغوا يخدموا فاني هما يقدروا يخدموا، ولكن تخلوا 5 5 كما قلت لكم. هكذا لازم تخلوا 5 5 ولا 7 7 ولا 3 3. المهم ما تخلوش 4. انا هنا نظن خليت 4 غلط. فوالا هذا نديرو به اللي السطور المختصره هذاك. تشوف فيه هنايا نديرو به سطور مختصره. هذا العين هذا الاخر هذا مثلا من نبغوا نخدموا السطور مختصره نقلعوه ونخدموا مثلا هكذا ونطلع. هذو هما سطور مختصر. يعني ولا كان سطور مختصر من الجهه اللي فوالا. هذه هي، هذا هما التجريبات اللي درتهم معكم، ساهلين وشابين. مره اخرى ان شاء الله نديروا حاجه واحده اخرى معكم. شحال الساعه؟ قريب الساعه بالخف تفوت. شوف هما وين اللي درتهم معكم. يعني هادو نقدروا نديروهم على ماشينه واحده. شوف هنا طيحت عين ولكن معليش. المهم هنايا كما قلت نقدروا نديروهم على جهه واحده. هنايا نديرهم على جهه واحده مثلا، اللي عندها ماشينه تبغى دير على جهه واحده، ولكن حتى حسب. هنايا مثلا 5 تخلي وحده ودير 5 وتخلي وحده ودير 5 تخلي وحده ودير 5، ومن بعد تجبد هيك الخامسه الوسطانيه تجبدها، ومن بعد تجبد الوحده من 5 وحده من 5 وحده من 5، ومن بعد تدفعها مره ولا هكذا وتعاود ثاني تجبد وحده من 5 الثانيين وحده من 5 الثانيين حتى تتمكن من الغرزات هذوك اللي قلت لك. هذو هما اللي يجوك الذبان. هذا غرزه الذبانه. هذه هي البنات. ان شاء الله هذا الفيديو يعجبكم، ان شاء الله هذه التجربه تعجبكم. يعني هذا غير تجريب يعني باش كما قلت وريت لكم كيفاش هذه الماشينه تمشي. هذه الماشينه مهمه بزاف، يعني تمشي مليح ومهمه بزاف. يعني تعجبني بزاف هذه الماشينه. يعني يعني ننصح بها الاخوات اللي بغاو يشرو ماشينه كيما هكا، ننصحهم بها. يعني ما شاء الله مليحه بزاف. ولكن كيما قلت لكم هذه الماشينات قبل ما تشروهم البنات، غير ما تبغوا تشروهم بدلوا لهم البغدموس. فوالا بدلوا لهم البغدموس. البغدموس هو وين البنات؟ هذا هو البغدموس. شوفوا هنايا يتوجد هنا، ها هو وين. تجبدوه من تدمروه هكذا بتورنيفيس يفوت على الجنب الاخر، ومن بعد تبدلوا له الموس. تبدلوا له الموس وتخدموا بها. يعني غير ما تشروها تبدلوا لها البغدموس. يعني هذه اكيد غير تشروها. يعني لما شريتوها جديده الا ما شريتوها جديده مثلا في الكرتون تاعها قديمه مستعمله، بدلوا لها البغدموس. السلام عليكم بزاف البنات، نقول لكم ابينتو في فيديو واحد اخر ان شاء الله، وامسيتكم سعيده ان شاء الله باذن الله. السلام عليكم بزاف، اتري بينتو.